السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی من شمارا سرپدی دیاں بلوچی زبان ءِ مزن نامیں گشندہ عنایت گل کارانی ءِ نوکیں البم ءِ سرا۔ مہروان چاروکاں، ما شمارا درستیں ڈیٹیلاں یک پہ یکا گوشیں، شاعران لسٹ بہ بنت، سازندہ بنت، درستاں ما شمارا سرپدی دیں۔ شما بس ویڈیو ءَ آخر تک مئے ہمراہداری بکنیں اور یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شما ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ مہروان چاروکاں، عنایت گل کارانی ءِ نوکیں البم بزاں کہ نوکیں پیت بند 45 نمبر، اے پیت بند ءِ نام ایں ودار ءِ آس، ندریں پہ گوشداروکانی نام ءَ۔ اے پیت بند عنایت گل کارانی ءِ جند ءِ آفیشنل یوٹیوب چینل ءِ سرا ریلیز بی۔ مہروان چاروکاں، نوں بیا رویں شمارا ما عنایت گل کارانی ءِ اے البم ءِ شاعران لسٹ ءَ گوشیں۔ مہروان چاروکاں، پہلا سوت میر جان نور ئیگیں، دومی سوت عاشق علی اپچوکی ئیگیں، سیمی سوت ایوب لہڑی ئیگیں، چارمی سوت نعیم مہر ئیگیں، پنچمی سوت ستار ئیگیں، ششمی سوت وسیم جان دپی ئیگیں، ہپتمی سوت عنایت گل جند ئیگیں، ہشتمی سوت اکرم دشتی ئیگیں، نومی سوت استاد فیصل ئیگیں، دہمی سوت نور پنجگوری ئیگیں۔ 11می سوت زبیر دیدگ ئیگیں، 12می سوت محبت ساجن ئیگیں، 13می سوت وسیم جان ئیگیں، 14می سوت فاروق مہر ئیگیں، 15می سوت عقیل پنجگوری ئیگیں، 16می سوت ندیم ندیم ئیگیں، 17می سوت امیر جان ئیگیں، 18می سوت ریاض گوادری ئیگیں، 19می سوت اجمل نور ئیگیں اور 20می و آخری سوت نصیر ارمان اپچوکی والا ئیگیں۔ مہروان چاروکاں، ایشی بیائیں نوں شمارا ما سرپدی دیں سازندہانی سرا کہ کجام سازندہ آیاں استاد عنایت گل کارانی ءِ اے البم توکا کار کتگ۔ مہروان چاروکاں، ایشی سازندہ بینجو علی محمد عادل ایں اور میوزک ہم علی محمد عادل ءَ داتگ۔ مہروان چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو، ما شمارا عنایت گل کارانی ءِ نوکیں پیت بند ءِ سرا سرپدی دا۔ مہروان چاروکاں، عنایت گل کارانی ءِ نوکیں پیت بند ءِ درائیں سوت شمارا عنایت کارانی ءِ جند ءِ یوٹیوب چینل ءَ دست کپاں۔ شما عنایت گل کارانی یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنیں، ہمے دابا وتی گشندہاں عزت بدیں، دلبڈی بدیں اور سپورٹ بکنیں۔ ہمیش ات مرچی مئے ویڈیو، امید کناں شمارا دوست بو۔ اگہ دوست بو، مئے چینل ءَ ہم سبسکرائب بکنیں، مئے ویڈیو لائک بکنیں، شیئر بکنیں۔ ما ہمے دابا شمارا ویڈیو بنائینیں دیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیانی نود شمے سرا ساہیل و ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔